يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وشفيعنا وحبيبنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد أمركم الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الواجب التعظيم في شأن حبيبه ونبيه الكريم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، وبفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر. لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اے بلبلان گوشہ گلزار احمدی، صلوا علی محمد و آل محمدی۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ شاباش آن صدف که چنان پرورد گهر، آبا ازو مکرم و ابنا عزیزتر۔ صلوا علیه ما طلع الشمس والقمر، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اے عاشقان روی جمال محمدی، صلوا علی محمد و آل محمدی۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد، فقد قال سبحانه وتعالى في تنزيله أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تخونوا الله والرسول وتخونوا أماناتكم وأنتم تعلمون. واعلموا أنما أموالكم وأولادكم فتنة وأن الله عنده أجر عظيم. بزرگان محترم، برادران عزیز، شمئے خدمتا اے ساعتا من سورہ انفال ءِ سیمی رکوع ءِ دو آیت تلاوت کو اور ہمے آیتانی سلسلہ ءَ چیزے بیان مروچیگیں مجلسا من شمئے خدمتا ایر کناں اور چیزے کہ پشت کپی، آئی ءَ را پدا باندا شپا ہمے مجلس ءِ تہا شمئے خدمتا پورا کناں۔ من امید کناں کہ شما نہایت ہی عقیدت، محبت اور اخلاص ءِ گوما وتی بزرگ و برتریں خدا ءِ کلام ءَ را گوش دارتاں اور دل ءِ توکا ہمے دعا لوٹتاں کہ اللہ تعالی مارا شمارا درستانا کلام پاک ءِ سمجھگ ءِ توفیق بدنت اور اللہ تبارک و تعالی مئے سرا وتی قرآن ءِ عمل کنگ ءِ کشکا را ارزان بکن۔ اللہ تعالی فرمان کنتے، یا ایھا الذین آمنوا۔ اللہ تعالی فرمان کنگے کہ اے ہما کساں کہ شما ایمان آرتا اور ونتا کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ اے منی مومنیں بندیاں، اے منی محبوبیں رسول محمد امتاں، من اللہ رب العزت حکم طرفا دلگوش بکنے، منی حکما را پورا دھیان بدیے، توجہ بدیے۔ لا تخونوا اللہ والرسول۔ بچارے وقتے کہ شما ایمان آرتا، من اللہ سرا ایمان آرتا، منی نبی محمد سرا، گڑا بایدے کہ سچیں دل گوما ایمان وتیگا کامل بکنتاں۔ ایمان فقط گوں زبان مبی، بلکہ دل توکا بھی شمے ایمان درچکے گویا کہ شاخ و بر موجود ببن۔ فرمائنیتے، اور من شمارا تاکید کناں کہ لا تخونوا اللہ والرسول، خیانت مکنے اللہ اور خیانت مکنے رسول، رسول خیانت مکنے، اللہ خیانت مکنے۔ ہر چیزے کہ شما ذمہ دارے اور ہر چیزے بڈا شما کنگ ذمہ زرتا کلمہ لا الہ تہا، بایدیں کہ آ چیزا را برابر داں موت تک کہ استے پورا بکنے۔ اللہ گوما کتگیں وعدیانی تہا خیانت مکنے، رسول گوما کتگیں وعدیانا خیانت مکنے۔ پورا پورا وتارا مسلمان بہ بنائینے، شمے ظاہر بھی مسلمان بہ بی، شمے باطن بھی مسلمان بہ بی۔ اے نہیں کہ ظاہرا وتا مسلمان پیش دارتا اور دلانی توکا شمے گا اسلام خوشبو موجود مبی۔ دھوکہ مدیے اللہ را، دھوکہ مدیے رسول را، فریب مدیے اللہ را، فریب مدیے رسول اللہ را۔ خیانت گوں اللہ مکنے، خیانت گوں رسول مکنے، پورا سیدھا سادہ مسلمان بہ بے۔ انچو کہ یک بزرگے گوشی، زنهار از آن قوم نباشی که فریبند، زنهار از آن قوم نباشی که فریبند، حق را به سجودے و نبی را به درودے۔ حق را به سجودے و نبی را به درودے۔ ہرگز چما قوما مبے، ہرگز چما جماعتا مبے کہ آ اللہ را گاہی گاہی پہ یک دو رکعت نماز وانگا دھوکہ دیگ لوٹنتی۔ اور وتی نبی محمد ءَ را گاہی گاہی پہ یک بری درود وانگا فریب دیگ لوٹاں۔ یاد بکنے، خالی پہ سجدہ کنگے نام اسلام نہیں، خالی پہ درود وانگے نام اسلام نہیں۔ خالی پہ سجدہ کنگا شما مسلمان نہ بیتاں، خالی پہ درود وانگا شما مسلمان نہ بیتاں۔ ممکنی دنیا ءِ مردمانا شما دھوکہ بدیے، فریب بدیے۔ مردم فریب توکا شمے بیاینتی کہ شما نمازی ئے، متقی ئے، پنچ وقت نماز وانوکے۔ شاید کہ شما مردمانا دھوکہ بدیے پہ وتی بازیں درودانی وانگا کہ عاشق رسول انت۔ لیکن من اللہ را دھوکہ دات نہ کنے، منی نبی محمد را دھوکہ دات نہ کنے۔ من شمے اندرا معلوما، من شمے دلانی حالا معلوما کہ شمے دل توکا روشنائی موجود ہے کہ یا کہ شمے دل تہاریں۔ زنهار از آن قوم نباشی که فریبند، زنهار از آن قوم نباشی که فریبند، حق را به سجودے و نبی را به درودے، حق را به سجودے و نبی را به درودے۔ تو اللہ فرمائنی تی، لا تخونوا الله والرسول، خیانت مکنے خداوند ذوالجلال، خیانت مکنے محمد الرسول اللہ، وتخونوا اماناتکم، خیانت مکنے ہما ذمہ داریانی کہ خدا طرفا چی، رسول طرفا چی شمے سرا ایر کنگ بیتگن، ہما ذمہ داری کہ شمے سرا امانت صورت ایر کنگ بیتگاں۔ دین شمارا اللہ نصیب کو، اسلام شمارا اللہ نصیب کو۔ گوشتی وتی ظاہرا بھی مسلمان بکنے، وتی دلانا بھی مسلمان بکنے۔ انچو کہ ظاہرا اللہ دیما سر بہ سجدہ، انچو خدا مخلوق گوما بھی شریا پیش بیائے۔ انچو کہ ظاہرا گوں مردماں شریا پیش کائے، دلانی توکا بھی غدود مدارے، کبر مبے، مزن نفسی مکنے، حسد دل توکا پیدا مکنے، بغض پیدا مکنے، وتارا سچائیں مسلمان بہ بنائینے۔ اور دنیا اگر ممکن ہے شما دھوکہ دات بکنے، لیکن من اللہ نظر ہنچو تیز ہے کہ من شمے دلانا بھی زانا اور گندا، لہذا منی دیما شمے دل پوشیدہ نہ بنتے۔ وَأَنْتُمْ تَعْلَمُونَ۔ اللہ تعالیٰ فرمائنی، و شمارا ای حبر علم ہستیں، و شما ای حبر زانوکے کہ کجا کجا ذمہ داری اللہ شمے سرا ایر کتگاں، بہ اسلام تہا داخل بیگا، بہ مسلمانی کلمہ وانگا۔ دگہ آیتے توکا اللہ تعالیٰ صاف فرمان کنگیں، یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ۔ اللہ تعالیٰ فرمان کنتی، اے ایمانداریں بندہاں، داخل ببیتا اسلام لوگ تہا، پورا پورا داخل ببے، چونیں کہ پادے تہیں پادے ڈنیں۔ گویا کہ دو دلے تو، یک دلے ہمیشیں کہ توکا بپتراں، دگہ دلے ہمیشیں کہ پدا در بیایاں، پادے تہیں پادے ڈنیں۔ فرمائنی نا، ادخلوا فی السلم کافۃ، پورا پورا اسلام توکا داخل ببے۔ ولا تتبعوا خطوات الشیطان۔ خبردار، شیطان ءِ قدمانی پیروی مکنے، شیطان ءِ نقش قدم ءِ سرا مروے۔ اگر نقش قدم ءِ سرا شمارا روگی، منی دردانگی نبی محمد ءِ نقش قدم ءِ سرا بروے کہ آ شمے خیر خواہیں، شمارا کاری پرما رسینی۔ اور اگر شما بل وارت اور شیطان ءِ رندا کپتے، انہ لکم عدو مبین، بے شک شیطان شمے ظاہر ظہوریں دشمنے، اور دشمن ءِ کار ہمیشیں کہ وتی دشمنا نقصان بدن۔ ظاہر ءَ بھی وتی مسلمان بکنے، اللہ فرمائنی، باطن ءَ بھی وتی مسلمان بکنے، لوگ ءِ توکا بھی مسلمان ببے، ڈنا بھی مسلمان ببے، دکان ءِ توکا بھی مسلمان ببے، مسیت ءِ تہا بھی مسلمان ببے، سودا و بیپار کنے ہم مسلمان ببے، اگر مزدوری کنے ہم مسلمان ببے، اگر سیر و آروسی کنے ہم مسلمان ببے، اگر میتی جنازہ ءَ برے رسینے قبرستان ءَ ہم بہ مسلمان ببے۔ یعنی تئی ہر کار بہ اسلام ببی، چونیں کہ مسیت ءَ کائے توبہ توبہ کنے، اللہ اللہ کنے، مسیت ءَ چی ڈنا درکائے اسلام ءَ ہمودا ایر کنے۔ مردمانی گوما تئی معاملات خراباں، دکانداری ءِ توکا خدا ءِ خوف تئی دل ءِ توکا نیستیں، زمینداری ءِ توکا تئی دل ءِ توکا اللہ ءِ خوف نیستیں، بیپار ءِ توکا تئی دل ءِ توکا اللہ ءِ خوف نیستیں۔ اودا تو وتی نفس ءَ را آزاد کنے، خدا ءِ فرمانا پشتا دور دے، رسول ءِ فرمانا پشتا دور دے۔ یا کہ ترا را میتی تئی لوگ ءِ دیما ایریں، تئی وتی عزیزی دنیا ءَ چہ رخصت بیتا، تو ای ودی یا وتا وتی اسلام ءَ را یک کر کنے، اسلام ءِ قانون ءَ یک کر کنے، محمد ءِ حبر ءَ را یک کر کنے، اور آ وہدی تو جذبہ غم ءِ توکا دل ترا ہرچی پنت دا ہما ڈول کنے، فرمائنی چو مکاں، اگر جنازہ بیتیں ہم تو وتا مسلمان بدار۔ اور اگر سیر و آروسی بیتیں آ وہدی بھی حد شریعت ءَ چہ ڈنا در میا، اودا بھی وتا مسلمان بکاں۔ ارے مسیتا بھی مسلمان ببے، ڈن مسیتا بھی مسلمان ببے۔ ادخلوا فی السلم کافۃ، داخل ببے اسلام ءِ تہا پورا پورا۔ ہر وقت و ہر آن وتا مسلمان بنائین۔ تو داں کہ بروئے لب قبر برسے، محمد ءِ دامنا را یلا مدے۔ یاد بکن، اللہ تعالی فرمائنی کہ امانت و ذمہ داری اسلام ءِ چیزی کہ تئی سرا ہستاں، ہا تمامی ذمہ داریاں نا پورا بکاں۔ یک ذمہ داری ءِ توکا بھی خیانت نہ کنے کہ اللہ ترا قیامت ءَ جست کنتیں۔ اللہ ترا سوال و جواب کنتیں۔ چی جواب دے پروردگار ذوالجلالہ وقتی کہ ترا زندگی ءِ تمام حسابانا جست کنتیں؟ تو اللہ تعالی فرمائنی، واعلموا انما اموالکم و اولادکم فتنۃ۔ من اللہ زاناں، منارا معلوم ایں، من شمے تمام رگ و ریشگاں چہ واقفاں۔ شما اگر مسیتا نندے توبہ توبہ کنے اور مسیتا چی کہ ڈنا درکائے وتی نفس غلام بیتاں، من زاناں کہ پرچی شما ای ڈول کنے۔ دراصلا شمارا اولاد محبت خوار و خراب کتا، شمارا مال محبت خوار و خراب کتا۔ عشق کہ استیں جنین و چکانی شمارا دیوانگ کنگئیں۔ عشق کہ استیں دنیا ءِ مال و دولت شمارا دیوانگ کنگئیں۔ چکانی خوش کنگ ءِ واسطہ اور اولادانی خوش کنگ ءِ واسطہ خدا ءِ فرمان پس پشت دور داتگاں۔ فرمائنی تی، انما اموالکم و اولادکم فتنۃ۔ من اللہ مال محبت شمے دل توکا پرچی دا، اولاد محبت شمے دل توکا پرچی دا کہ من اشانا بطور امتحانی محبت شمارا نصیب کتا۔ چاراں باریں کہ اشانی محبت شمارا وتی نیمگا کشان کاں بارتیں یا منی گوں منی رسول محبت شمارا مئے نیمگا کشان کاں کاری۔ وان اللہ عندہ اجر عظیم۔ لیکن اگر شمارا عقل استیں، اگر شمارا فہم استیں، تو آ اجر مزنے کہ منی گورا شمارا رسی، آ ثواب اور مزد و انعامے کہ شمارا منی گورا رسی، نہ اولاد گورا ہستی، نہ ای مال آ جا کنڈا کئیت رست کنتی۔ باید شمارا کہ چشیں زمانہ ای کہ وقتی بیت شمئے سرا، فتنہ زمانہ وقتی کہ شمئے سرا بیت، انچو کہ جناب رسول اللہ حدیث گوش بدار۔ فرمائنی، سیأتی علی الناس زمان۔ حضور فرمائنی کہ عنقریب دنیا ءِ سرا، منی امت ءِ سرا یک ہنچیں زمانگے کئیتی، یک ہنچیں دورے کئیتی، تخلق سنتی فیہ کما یخلق الثوب علی الابدان۔ ہنچو کہ گندے یک گدے کہ یک مردمے ءِ بدن ءَ بہ بی، مدام میلا بی شودی پدا گورے کاں، پدا میلا بی پدا شودی پدا گورے کاں، تا آ کہ کوہن تری اور آئی دل چری پشکا چی رو، گڑا آ چی کنتی؟ آئی را کشی دور دنتی کچرا خانہ ءَ۔ تو فرمائنی، ہنچیں یک دورے کئیتی کہ منی ای سنتانی سرا کہ امت عمل کنانی پیداگی، ای امت دلا ہنچو کوہن معلوم بیاں، ہنچو کوہن معلوم بیاں، ہنچو کہ کوہنیں پشکیگا کہ نی آئی دل نزیری کہ من ای کوہنگیں پشکا گورا کناں۔ دنیا ءِ توکا نوکی نوکی لباس درتکا، نوکی نوکی نمونہ درتکا، نوکی نوکی نقش و نگار والیں، پل والیں پچ درتکا۔ نی من پدا ای کوہنیں پچا چون گورا بکناں، ای کوہنیں نی، نی تو آئی را کش دور دے، نوکیں فیشن گدے زیرے گورا کنے۔ تو فرمائنی تے ہنچیں دورے کئیتی کہ نوکیں نوکیں رسم و رواج ایجاد بیاں، نوکیں نوکیں تماشا و نمونہ دنیا ءِ توکا پیدا بینتے۔ نی تو چارے کہ محمد ءِ سیدھا سادیں دینا را من چہ پیما ای زمانہ ءَ بہ ہلائیناں۔ ای دنیا ءِ توکا ہزارانی گویا کہ نقش و نگاریں، ہزارانی رسوماتاں، ہزارانی گویا کہ کاروباراں۔ نی من ای ترقی ءِ زمانہ ءِ توکا کوہنیں دستور ءَ چتو بچلائیناں؟ نی تو چی کنے؟ آ سنت ءَ محمد ءِ دور دے اور ہما روش ءَ کہ دنیا روگیں تو بھی ہمایانی گوما ہمراہ بے۔ فرمائنی تے، وتحدث البدعۃ، نوکیں نوکیں بدعت پیدا بیاں، نوکیں نوکیں رسم پیدا بیاں، نوکیں نوکیں رواج پیدا بیاں۔ سیر محمد ءِ زمانہ ءَ دگہ رنگا بیتگاں، تئی دور ءَ دگہ رنگا بیاں۔ نی تئی دل نہ کشی کہ من محمد ءِ دور ءَ پدا زندگ بکناں، تو ہم دل شوق داری کہ من بھی ہما رنگا مردمانی برواں۔ ہنچو کہ یک شخصے گوشی، خواہی نشوی رسوا ہم رنگ جماعت شو۔ خواہی نشوی رسوا ہم رنگ جماعت شو۔ لوٹے کہ تو گویا شرمندہ مبے، گڑا ہرچو کہ دنیا روگیں تو بھی ہما ڈولا برو۔ نی ہمے سبق ترا یاد بیتیں، تی دلا لگی کہ من ای ودی راجا چی مجبوراں، قوما چی مجبوراں، براتاں چی مجبوراں، برات و راج و قوم درہم یکی راہ روگایاں، من نی چی پیما محمد راہ بگراں۔ فرمائنی تے، تو ای وہدی فرمائنی، ای چوشیں دور وقتی اے منی امتاں شمے سرا کئیتیں، گڑا شما بزانے یومئذ صار غریبا۔ گڑا ای دور توکا، ای ڈولیں دور توکا گڑا اسلام غریب بیتیں، اسلام یک مسافری بیتیں۔ اسلام اور منی سنت کہ استاں یک مسافری بیاں، ہنچو کہ یک مسافری مردمے دگہ ملکیا چی بئے یک میتگی تہا کسی جاہ نیاری، اشی دروازگ دپا لوشتی تی، ہم گوشی بابا منی گورا جاگہ نیستی، آئی دروازگ دپا رو کہ منا یک شپی واسطہ جاگہ بدے، آ گوشی بابا مارا وتا جاگہ نی۔ نہ آئیارا لقمہ نان دینتی، نہ آئیارا شپی اودا مہمان کننتی۔ اسلام ہمے پیما غریب بیتیں مسلمانانی دستا، اسلام ہنچو بزگ بیتیں مسلمانانی دستا۔ اسلام کہ لوگانی دپا آواز دنتے کہ من پیداگاں، منارا جاگہ بدے وتی لوگانی تہا کہ شمے لوگ بھی مسلمان بباں، منا جاگہ بدے وتی دلانی توکا تو مئے دل بھی مسلمان ببی، منارا جاگہ بدے وتی محلے توکا کہ شمے محلہ مسلمان ببی۔ تو آ وہدی نہ لوگے مردم آئیا قبول کنگا تیار بیاں، نہ مسلمان آئیا را دلانی توکا زیرگا تیار بیاں، نہ میتگے مردم آئیا را زیرگا تیار بیاں۔ ای اسلام چو مثل پردیسیانی پیما سرگردان بیتیں، یکی آئیا را پر وت نزیریتیں۔ فرمائنی کہ ہمیں دور کئیتیں شمے سرا۔ پدا فرمان کنتی، ومن اتبع بدعة الناس۔ فرمائنی تی اگر چوشیں دوری توکا اگر یک مردمی ہمت بکاں، یک مردمی لانکا ببندی، یک مردمی لانکا ببندی کہ دنیا ء پرواہ من نداراں، من وتی حبیب محمد ء دامنا داراں، من وتی رسول محمد ء سنت ء زندگ کناں، گڑا بقی وحیدا، گڑا آ ایوکا گوں دوئیں گوشاں پشت کپی، راج آئیا را یلا داں، قوم آئیا را یلا داں، دوست آئیا را یلا دیاں۔ آئی میت چست کنگ ء واسطہ بھی مردم موجود نہ بیتیں۔ آئی سیر ء واسطہ نکاح ء گا بھی مردمانی مجمع تو نہ گندے۔ آ وہدی آ بیچارہ کم شرف و بے عزت بیتیں مردمانی تہا، کسی گویا آئی ہمراہ داری نہ کنتیں، پرچے کہ آئی خدایا را زرتا، رسولا را زرتا۔ اور ہر مردمے، ومن اتبع بدعة الناس، اور ہر مردمے مردمانی رسم و رواجانی غلام ببی، مردمانی رسم و رواجانی تابعدار ببی، ہرچی کہ مردم کننتی آ بھی ہما راہ بروتی، وجد 50 صاحبا، 50 چہ گیشتر مردم، ہزارانی مردم آئی واسطہ تیار بیتی لانک بندی۔ اگر یک جاگے یک وعظے مجلسی بئیگیں، بیچارگیں ہما لوگ مردم وت دل سیاہیں، وتی داراں بھی وت بڈا کاں، وتی پالا بھی وت ایر کاں، وتی بتیانا بھی وت جنتیں، وتی ٹیبلا را بھی وت ایر کنتیں۔ یکی آئی نزدیکا نرو، آئی را دست کمکی ندنتیں۔ لیکن اگر جاگہے شیطان مجلس بہ بی، تمامی مردم خود پر رچنتیں اور ہر کس خوش ہے کہ منارا یک کارے بہ بندی، آ کرسیا بڈا کاں کاری، آ ٹیبلا بڈا کاں کاری، آ بتیا را جنگیں، آ ریڈو آ را اڈ کنگیں، آ ربڑ پلان و ہاران اڈ کنگیں، تمامی انتظام واسطہ درو لانک بندنتیں۔ رسم و رواج غلامی انسان واسطہ دوست و احباب ہزاراں پیدا بینتیں، لیکن محمد سنت سرا عمل کنوکا را کسی ہمراہ داری نہ کنتیں۔ بچارے، 375 سال بیتا کہ مئے دردانگیں رسول ء یک گفتارے گشتا، مرچی چم وت بگندے کہ ما کجا دور توکا گوزگیں اور چہ پیما رسول حبر راست بیگایاں۔ فرمان کنتے رسول اللہ صلی اللہ علیہ وسلم، وقتی حدیث حضور بیان کو تو صحابہ حیران بیتا، صحابہ مغز کار کنگا نبی، صحابہ حیران بیتا، عرضش کو، یا رسول اللہ، هل بعدنا احد افضل منا؟ گوشی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ما تی صحابی اور مئے درجہ درستاں چی بلندتریں، آیا چما رند، آیا ہنچیں امت، تئی امت توکا بھی ہنچیں مردم موجود بینتیں کہ آ چشیں فتنہ دور توکا بھی آیانی درجہ بلند بہ بی؟ حضور فرمان کو، بلا، بے شک چشیں فتنہ زمانہ توکا بھی ہنچیں مردم ہستاں کہ اللہ تعالی آیانی درجہ ارا بلند کنتیں۔ تو آیا عرض کو، یا رسول اللہ، اهم یرونک، آیا گڑا آ ترا را گندنتے، یعنی اللہ تی عمر دراج کنتے تو آیانی زمانہ تک زندگ پشکپے اور آ تی صورت گندنتے؟ جواب دنتے، لا، ان آ من گنداں بینا، منی مجلسا چی بھی محروما، منی دیدارا چی بھی محروما۔ گڑا عرض کننتے، قالوا فهل ينزل عليهم الوحي؟ اے اللہ ءِ حبیب، زاناں جبریل آیانی سرا وحی کاری، زاناں دگہ نبی پیدا بیتیں؟ تو اے حضور فرمان کنتیں، لا، اے ہم نبی، پرچا کہ من آخری نبیاں، منا چہ رند سلسلہ وحی بھی ختم بیتیں، آخری دور توکا وحی بھی نازل نبی۔ ہنچو کہ گندے دست دل سرا یکی ایگا یک اشکری آسے ایر بہ بی۔ آس اشکری دست دل سرا ایر بہ بی۔ ان وضعه طفئ، کہ اگر آئی زمین سرا ایر بکن گڑا مریتی، اور اگر آئی را دست دل سرا بداریتی سجیں دستا را سوچیتی۔ ہمے پیما دینا شمارا دارگ گویا اشکر دست سرا ایر کنگی، منی سنتانا مضبوط دارگ گویا کہ اشکر و آسارا دست دل سرا دارگی۔ ارے ہر کسی کار نہیں گویا کہ دینارا سنبھالگ، یہ ہما مردمانی کاریں کہ آئینی دل توکا اللہ و رسول محبت موجود بہ بی۔ ثوابش گڑا بازیں واجہ فرمان کنی، گوشداری ڈولے مردمانی ثواب۔ کسی راج پرواہ مداری، قوم پرواہ مداری، رسم و رواجانی پرواہ مداری، جماعت پرواہ مداری، نعت و جماعتانی پرواہ مداری تے۔ آ صرف ہمیں یک چیزی ارا بچاری کہ دنیا منا یلا داں بدا، لیکن من محمد دامنا یلا ندیاں۔ گڑا آئی متعلقہ کہ سنت سرا پابند بیتے تو حضور فرمان کنتے، من تمسک بسنتی عند فساد امتی فلہ اجر 100 شہید۔ چوشیں فساد زمانہ توکا اگر یک سنتی بھی اگر منی امتی زندگ بکنا، مضبوط بدارنتے، فرمان کنتے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ آئی را 100 شہید ثواب داں اللہ تعالی۔ 100 شہید کہ زہمش دستا بیتا، میدان جنگ توکا سرش وتی دین واسطہ قربان کتا، صدی شہیداں چنچو ثواب رسی۔ اے مسلماناں را بہ یک سنتی سرا وتی پادانا مضبوطی گوما دارگا ہمیں صدی شہیدانی قدر ثواب رسی۔ دنیا ء ہبر ء پرواہ نداری، دنیا ء شگان ء پرواہ نداری، دنیا ء طعن و تشنیع ء پرواہ نداری تے، دنیا ء ناراضی ء پرواہ نداری تے، بلکہ دنیا ء مردمانی نظرانی توکا گنوک حساب کننتے، دیوانگ حساب کننتے۔ ارے ما اگر قلاش و گر دیوانہ ایں، ما اگر قلاش و گر دیوانہ ایں، مست آں ساقی و آں پیمانہ ایں۔ لیکن ایشانی پرواہ ندارا، گوشنتے کہ ما اگرچہ دیوانگ سمجھے، شما مارا بسمجھے، لیکن ما اگر دیوانہ ایں تو کئی دیوانہ ایں؟ پروردگار ذوالجلال۔ ما اگر قلاش و گر دیوانہ ایں، مست آں ساقی و آں پیمانہ ایں۔ عزیزان محترم، دگہ حدیثی توکا مئے گو شمئے محبوب رسول محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی، عشرة مما علمهن وعمل بهن أبوكم إبراهيم. عشرة ممن علمهن وعمل بهن أبوكم إبراهيم۔ 10 چیز ہنچیں ہستن کہ اشانی علم شمئے پیرک حضرت ابراہیم آرا بیتا اور ایشانی سرا عمل بھی کتا شمئے پیرک حضرت ابراہیم خلیلا۔ لہذا شمئے ملت بھی ہما ابراہیم ملتیں، شمئے دین بھی چہ ابراہیم دین در نئے، شمئے سرا بھی خدایا ہمیں حکم داتا کہ دہیں چیزانی سرا عمل بکنے۔ کجام کجامیں؟ فرمائنیتے، خمس فی الرأس و خمس فی الجسد۔ پنچ ہنچیں چیزاں کہ آئی تعلق سرے توکا ایں اور پنچ ہنچیں چیزاں کہ آئی تعلق ایدگہ جسم گوما ایں۔ آ پنچیں کہ آئی تعلق گوں سرے گوما ایں، آ کجاما؟ فالسواک والمضمضة والاستنشاق وقص الشارب وإعفاء اللحية۔ پنچیں ایشاں کہ سرے گوما تعلق دارنت، یکے دنتانانا مسواک جنگ، دندڑا زیرگ، مدام وتی دنتاناں صاف کنگ، اے سنت ابراہیم اور سنت محمد۔ ہمیشہ تی کسگے توکا مسواک بیگ لوٹی، ہمیشہ کہ دزماز گرے بایدیں کہ دنتاناں وتی صاف بکاں۔ ارے محمد سنت بھی زندگ بی، خلیل سنت بھی زندگ بی، اور تی دپ چہ ہزارانی بیماریاں چی بھی محفوظ بی۔ کدی تی دپ بدبو نہ کنتے۔ اگر قرآن وانے گو خوشبوئیں دپا، اگر گویا نماز وانے گو خوشبوئیں دپا، اگر درود وانے گو خوشبوئیں دپا، خدا از تو راضی، رسول از تو راضی۔ مرچیگیں زمانہ ءِ مردم دپارا صاف کنگ ءِ بدلا دپارا گندا کننتے، قسم قسمیں نشہ ءِ چیز استعمال کناں، بدبوداریں چیز ورنتے، دپ ایشانی چو مثل مردار ءِ پیم ءَ بو کنتے۔ ارے ایشان ءَ زیب نہ دنتے کہ اے دپ ءِ گوما محمد ءِ نام ءَ بگراں۔ ارے محمد ہمائے کہ بزرگان دین گشنتے، ہزار بار بشویم، ہزار بار بشویم دہن بہ مشک و گلاب، ہزار بار بشویم دہن بہ مشک و گلاب، ہنوز نام تو گفتن کمال بے ادبی است، ہنوز نام تو گفتن کمال بے ادبی است۔ اے تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم، ما اگر روچے ہزار بر بھی وتی دپارا گوں مسک و زباد گوما بشوداں صاف بکناں، پدا ہم منی دلا تسلی نبی کہ من تی ناما بگراں، من پہ ترس و لرز تئی ناما گراں، تئی سرا درود واناں کہ من سمجھاں کہ ای ودی بھی تی نام گرگ بے ادبی۔ یاد بکنے، گڑا گندئیں زبان گوما، گندئیں دپ گوما قرآن چون وانے، نماز چون وانے، تلاوت چون کنے، درود چون وانے۔ ہر مردمی کہ دپ بدبو کنتے، مسیتا کہ داخل بیتے، رحمت فرشتہ دور بینتے۔ رحمت فرشتہ دور بینتے اور بددعا کننتے کہ ای چونیں بدبختی ات کہ مارا نمازا نہ اشتے، مارا چہ خدائے مسیتا گلینتے۔ حضور فرمائنی، شمے دنیا ءِ توکا من ہچ چیز پسند نہ بیتا، مگر سئے چیز پسند بیتا۔ حبب الی من دنیاکم ثلاثۃ۔ شمے دنیا ءِ توکا سئے چیز منارا پسند بیتا، یکی چی الطیب، یکی خوشبوئیں کہ من لوٹاں مدام وتارا خوشبو بجناں، تاکہ من اللہ ءِ دربارا کہ نماز ءَ اوشتاں تو منی بدنا چی خوشبو کہ استیں شنگ بہ بی۔ حالانکہ حاجت خوشبو نہ بیتا محمد الرسول اللہ۔ حاجت خوشبو نہ بیتا، انچو کہ یک شاعری گوشی، حاجت مشاطہ نیست روئے دلارام را، حاجت مشاطہ نیست روئے دلارام را۔ ہرچی، ہر جنی آدمی ہے کہ حسن، ہرچ بانور ہے کہ حسن وت شریں، ضرورت نیست کہ سرگوپی تو بدارے کہ آیا را بسمبہینی، آ وتی سادیں لباسانی توکا آئی حسن ظاہریں۔ ہمے پیما جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم آرا حاجت خوشبو نہ بیتا۔ ما شما ہید کنیں چو جونا بو کنیں۔ محمد الرسول اللہ ہید ہما بیتگاں کہ صحابیاں زرتا شیشگانی تہا کتگاں، انتر بدلا استعمالش کتگاں۔ حضور تمام بدن خوشبو آ چی پر بیتا، ہید مبارک خوشبو بیتا۔ حضور علیہ الصلوۃ والسلام سرا چی بگر داں پاد پنچا پاک و صاف بیتا۔ بہرحال عزیزان محترم، حکم دئیگے مارا شمارا کہ وتی دپانا صاف بکنے، مسواک بجنے۔ ہر نمازی کہ شما بغیر مسواک وضو کتا ونتا، آئی ثواب کم بیتے، اور اگر مسواک کنے، وضو کنے، نکاح نماز کنے، تو شمے نماز ثواب 70 گنا گیش بیتے۔ 70 گنا گیشتر ثواب شمارا رسی ہما نمازے کہ شما آ نماز دزماز واسطہ مسواک استعمال کتا، دندن استعمال کتا۔ دومی سنت چیئے؟ والمضمضۃ، چیزے کہ ورے ہمیشہ گل گل بجاں، چو مبی کہ تئی دنتانانی توکا چیز پستگا، تو وقتی ہبر کنے دیمے مردم تئی دنتانا چاری، آئی نفرت بیتے، آ تئی دیما چارگ نہ لوٹی۔ وتی پاکی خیال بکاں، نان و آپ ورے وتی دنتانا صفا بکاں، وتی دپارا صفا بکاں، گل گل بجاں۔ اے گل گل جنگ سنت خلیل، سنت محمد۔ والاستنشاق، قربان بہ بے محمد ءَ، قربان بہ بے مذہب اسلام ءَ۔ مارا سچند بندیگ مئے دین ءَ سوج داتا، مئے نبی ءَ سوج داتا، حتیٰ کہ مارا چو ہم سوج داتگے کہ ما پلیتی اور پاکی چون بکنیں۔ دندن جنگ ءَ سوج دئیگیں، گل گل جنگ ءَ سوج دئیگیں، پتے وتی چکا چو نصیحت نہ کن کہ محمد وتی امتانا نصیحت کنتے۔ فرمائنی والاستنشاق، بایدیں کہ ہر وقت وتی پوزا آپ مان بکنے، صاف بکنے، چو مبی کہ شما بے صفائی گوما ببیتاں، دیوانی ءَ نشتگے لمپ شمے لونجانا، دیمے مردمانا چہ شمارا چہ نفرت بیتیں۔ اور دگہ ابرے شمارا من سوج دیاں، حضور فرمائنی، ان اللہ جمال ویحب الجمال۔ اللہ وت صافی، صافی ءَ را دوست داری۔ اللہ وت خوبصورتی، خوبصورتانا دوست داری۔ اللہ وت پاکیں، پاکیں مردمانا دوست داری۔ وتارا پاک بکن، وتارا صاف بکن تاکہ خدا ترا دوست بداری۔ فرمائنی تے لاتی مردمانا کہ نصیحت کنے کہ صفائی بکن، گوشی ما غریبیں، ما محتاجیں۔ ارے غریبیں، لیکن دنیا ءِ توکا آپ مچیں، صابون مچیں۔ اگر ترارا باز گدے گرگ ءِ زر و واک نبی، ہمیں گدارا وتیگا شود صاف کن، جانارا وتیگا شود صاف کن، دپارا وتیگا صاف بکن۔ یک آنے دندڑا گرے ترارا ماہی بسیں۔ پرچی گویا کہ تو بہانہ بنائیں تا وتی غربت ءِ اور محمد ءِ سنت ءِ سرا عمل نہ کنے۔ فرمائنی تے وقص الشارب، فرمائنی تے سیمی چارمی سنت ابراہیم ءِ کجامے اے منی امتاں؟ حضور فرمائنی چارمی سنت اشے کہ وتی بروتانا بنڈ بکنے، صاف بکنے۔ فرمائنی بروتانا بچنے، بروتانا بنڈ بکنے، پرچے کہ بروت ہرچند مزن بیاں دل ءِ توکا غرور پیدا بی، دل ءِ توکا تکبر پیدا بی، دل ءِ توکا شان پیدا بی۔ اور محمد گوشی کہ من شمارا غرورا چہ کشتا، شمے توکا عاجزی من پیدا کتا کہ مزنیں ذات پروردگاریں، باقی درو کسان۔ فرمائنی کہ منی سنت ءِ سرا عمل بکنے، ابراہیم ءِ سنت ءِ سرا عمل بکنے، بروتانا صاف بکنے، اور ششمی سنت چی، پنچمی سنت چی، وإعفاء اللحیۃ۔ فرمائنی ابراہیم ءِ سنتیں، من محمد ءِ سنتیں، ریشانا وتی معافی بدیتاں۔ چہ کینچیا چہ معافی اش بدے، چہ استرگا چہ معافی اش بدے۔ مہربانی شمے ہمیشیں کہ ریشانا معاف بکنے، دستش پر مکنے۔ فرمائنی تی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ای ابراہیم خلیل ءِ ملتیں، ای من محمد ءِ ملتیں، ای سنت خلیل، سنت حبیب۔ شمے سرا ایر کنگ بیتا اے منی امتاں، شما دنیا ءِ رفتار ءَ یلو بدے کہ دنیا کجا راہ ءَ روگ ءَ۔ شمارا بایدیں کہ شما منی نیمگا نظر بکنے، بچارے کہ من کجا کشکا چی گوستگوں، منی راہ و رہبند چی بیتگاں، منی طریقہ چی بیتا۔ من کہ شمارا گوشاں کہ منی سنت اشیں، بایدیں کہ شمارا یکی سہر ءِ تاجے من سرا ایر بکاں۔ چست مکنے چماں آ تاجارا مچارے، لیکن منی سنتانا بزیرے، دل ءِ پشتا بدارے۔ حضرت شیخ عبدالقادر جیلانی قدس اللہ سرہ العزیز، حضرت غوث اعظم، آئیارا سلطان سنجرا گو کہ اے غوث اعظم، بیا منی ملکا، من ترارا وتی بادشاہی نیما دیاں۔ نیم بادشاہی تئی سرا قربان کناں۔ تو حضرت غوث اعظم چی جواب داں؟ چون چتر سنجری رخ بختم سیاہ باد، چون چتر سنجری رخ بختم سیاہ باد، در دل اگر بود ہوس ملک سنجرم۔ اے سلطان سنجر، اگر تئی ملک ءِ نام آئی نیمروز، اگر تئی ملک ءِ لالچ و طمع یک ذرے بھی اگر منی دل ءِ توکا موجود ایں، تو من وت دعا لوٹاں کہ اللہ تعالی منی تقدیر ءَ برباد بکن، خراب بکن۔ منارا اگر جست کنے تو من ترارا گوشاں کہ من وتی دل ءِ حال ءَ ترا دیاں۔ تو دنیا ءِ لالچ دیگا ئے، دنیا ءِ طمع دیگا ئے، لیکن شپانی نیما کہ من مصلا ءِ سرا اوشتاں، خدا ءِ دیما سر بہ سجدہ بیاں، آ دولتے کہ آ ساعت من اللہ نصیب کتا، او بزگیں بادشاہ، تو آ دولت آرا نہ دیستا۔ اگر تو آئی آرا بگندے تو تو زانے کہ ترا اللہ ہچ نہ داتا، چیزے کہ داتگی منا داتگی۔ زانگا کہ یافتم خبر از ملک نیم شب، زانگا کہ یافتم خبر از ملک نیم شب، من ملک نیم روز بہ یک جو نمی خرم۔ من ملک نیم روز بہ یک جو نمی خرم۔ پرچے کہ شپ ءِ نیما کہ من مصلا ءِ سرا سرا وتیگا بہ سجدہ خدا ئیگا ایر کناں، چیزے کہ اللہ ءِ نور ءِ کرم ءِ دروازگ منی سرا پچ بینتیں، دولت ءِ گویا ہور منی سرا نازل بیتیں، آیانی مقابلہ ءَ تئی ملک ءِ نیم روز کہ ہستیں یک جوی ءِ دانگ ءِ قدا بھی گرگا مہنگائیں، بالکل نہ کرزیتیں۔ عزیزان محترم، تو یاد بکن، سہر ءِ تاجے اگر یکے تئی سرا ایر بکن، چماں چست مکن، مچارے، ہما محمد ءِ گویا سنت ترارا کافی۔ مردمانی گورا ترا عزت مبی، جماعت ءِ توکا ترا عزت مبی، قوم ءِ توکا ترا عزت مبی، تمام قوم ءَ ناراض بکن، راج ءَ ناراض بکن، لیکن خبرداری غلطی ءَ نہ کنے کہ سنت محمد ءَ ترک بدی اور محمد ءِ دلارا ناراض بکنے۔ یک درویشی ءِ حکایت ایں کہ آئی ءَ مزنیں مزنیں قصیدہ شان ءِ توکا محمد رسول اللہ ءِ بیان کتنت۔ ای ہندوستان ءِ شاعری ات، ای قصیدہ ایران ءَ شتاں، حضور ءِ شان ءِ قصیدہ یک درویشی ءَ کہ اشکتاں، ای دیوانہ بی کہ آ چونیں مبارکیں دپے کہ ای دپا چشیں گفتار در اتکگا۔ من برواں اے بزرگارا زیارت بکناں، من برواں اے بزرگ ءِ دستاں بگراں، من برواں ایشی ءِ دستاں بچکاں، ایشی ءِ کوشاں سرا بکناں کہ اے بزرگ منی نبی محمد ءِ عاشقیں۔ چنانچہ ایران ءَ چہ سفر کتے، اشترانی سرا جاگہے پہ پاداں، ماہ دو ماہ سہ ماہ رند کئے پہ دہلی رسی، دہلی ءَ کئے جست کنتیں شاعر آرا کہ من ذوق آرا، ذوق شاعر کجامیں؟ مازی مصیبتی ءَ رند، صحب ءِ سرا ایشا فجر ءِ نماز ءَ رند یکے لوگا پیش داری کہ اے شاعر ءِ لوگے۔ دروازگ ءِ زلپی ءَ جنت، توکا چی آواز کئیتیں کہ تو کئے؟ گوشی من مسافریاں۔ گوشی توکا بیا۔ دروازگ ءَ تیلانک دے، توکا بیا۔ دروازہ خالی تکا بی، اے دروازگ ءَ پچ کنتیں، توکا داخل بی، یک پادے من تہیں، یک پادے ڈنیں، ہشک و ہشتا حیرانیں۔ وتی دلا گوشی کہ شاید اے آ لوگ نئیں کہ آئی شوہازا من چہ ایران ءَ در اتکگوں، شاید من رد وارتا دگری ءِ لوگیں۔ پرچے کہ آئی ءِ دیما گندیتیں کہ لوگ ءِ توکا یک مردیں آدمے نشتا، آئی ءِ دیما یک حجامے نشتا، آ حجام آئی ءِ ریشانا ساہگ ءَ انت۔ وتی دل ءِ توکا گوشی، من و بزرگ ءِ شوہازا اتکگوں کہ محمد ءِ دیوانگیں، محمد ءِ شان ءِ توکا مزنیں مزنیں قصیدہ ای گوشتا، اے خبر نے چونیں فاسقے لوگا ما اتکگوں۔ آ مرد گندی چماں چست کاں کہ یک مردمے ایرانی لباسے گورے، مئے ملک ءِ مردم نہ، ایرانی مردمے اوشتاتا، نہ توکا کئے نہ ڈنا در کئے، حیران من چارگ ءَ گوشیتے، اے مرد ایرانی، از برائے چی حیرانی؟ اے ایرانی تو پرچی حیران ئے؟ بیا نہ توکا، ڈنا پرچی اوشتاتگے؟ جواب دنتے، حیرانم کہ ذوق را نمی یابم۔ من اے واسطہ حیراناں کہ من ذوق ءِ شوہازا در اتکگوں، اور اے لوگ ءِ توکا من ذوق آرا نہ گنداں۔ آ کندگا لگی، بلے بیا اینجا کہ ذوق منم۔ بیا، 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 ذوق مناں، بیا، بیا، تو منی گندگا اتکگے، بیا، شاباش، بیا۔ نی ایشی دلا گوشے زانا یک کارچے لگے، صدمہ ای رسے۔ گوشی تو ذوق ہستی و ریش می تراشی۔ ارے تو ذوق ئے، من ترا یک بزرگے سمجھتا اور من مرچی ترا گندگایاں کہ تو وتی ریشانا حجامے دستا داتگاں، ریش ساہگا ئے۔ آ کندگا لگے، ٹہکے داتے، گوشتی، بلے آغا، ریش می‌تراشم ولی دل کسی نمی‌خراشم۔ بلے من ریش و ساہگایاں، لیکن من خرابیں مردمے نیاں۔ من کسی دلارا ناراض نہ کنگایاں، من مردمانی گوما شریں سلوک کنگایاں۔ منی گویا عقیدہ ایں، چی عقیدہ ایں؟ دل میازار و ہر چه خواهی کن، دل میازار ہر چه خواهی کن، کہ در طریقت ما جز is an گناہ نیست۔ منی عقیدہ ہمے گوشی کہ دل آزاری کنگ مردمانی گناہ عظیمے۔ ارے مردمانی دل ناراض مکاں، باقی ریش ساہگ چوشیں مزنیں گناہے نے کہ تو چو حیران ئے۔ من و کسی دلا ناراض نہ کناں، منی ہمسایگ چما راضی، منی دوست چما راضی، منی دشمن چما راضی، من درستانی گوما شریں سلوک کنگایاں، مزنیں نیکی ہمش۔ ہنچو کہ حافظ شیرازی گوشی، ارے حافظا گر وصل خواهی صلح کن با خاص و عام، حافظا گر وصل خواهی صلح کن با خاص و عام، با مسلمان اللہ اللہ، با برہمن رام رام۔ با مسلمان اللہ اللہ، با برہمن رام رام۔ تو حضرت شیرازی ءِ جملہ شما اشکتا، نی آ ایرانی چی جواب دنتے؟ گوشی، پیشانیا کرچک کن، پیشانیا ترند کن، دیمارا ترپش کنتے۔ گوشی، تو می‌گویی دل کسی را نمی‌خراشم، بلے من می‌گویم کہ واللہ دل محمد مصطفی را می‌خراشی۔ ارے تو گوشے کہ ما ہرچند گنہگاراں، بلے کسی دلارا من ناراض نہ کناں، تو منا چہ نفرت مکن، بیا منی نزدیکا بنند۔ بلے من سوگند وراں گوشاں کہ تو ہما کارا کنگائے، زید و بکر و عمرانا برو سوچ تئی کارا چی، سبز گنبد واجہ محمد دل سرا تو وتی استرگا مرچی ایر کنگائے، محمد دلارا ناراض کنگائے۔ اے جملہ نہ اتاں، گوشے زانا تیر اتاں کہ آئی دل سرا لگتاں، ہما ساعتا چیتکے جنت، بے ہوش بی کپی۔ ساعتے رند کہ ہوشا کئے، کئے ہمے درویش دست و پادا ایرانی ئیگا کپی۔ گوشی، جزاک اللہ کہ چشمم باز کردی۔ جزاک اللہ کہ چشمم باز کردی، مرا با جان جان ہمراز کردی۔ اللہ ترا را جزائے خیر بداں۔ من کور بیتگوں، منی دل ءِ چم کور بیتگاں، اور نی تو منی دل ءِ چمانا پچ کو، نی من زاناں کہ راہ کجامے۔ اللہ تعالیٰ ترا جزائے خیر بداں، من تی دستانا بوسا دیاں، من تی کوشانا سرا کناں کہ تو منی واسطہ رحمتی بی اتکے۔ حجامارا گوشی وتی استرگ و وتی گویا کہ سامانا بزیر درا۔ حجام گوشی کہ من و درکایاں، دگہ روچے و نیایاں، بلے واجہ من یک کپے رشتی ساتگاں، کپے پشکپتگاں، بیا آدگہ کپانا بھی صاف کناں۔ گوشی نا، نی تو برو، منا ہمے حالتا یلو بدے۔ ہمے کپ کہ تو ساتگاں، شاید کہ اے کپ چہ آس دوزخا ببچی، بہ ہما دومی کپ صدقہ کہ ما یلا داتگن۔ من پہ ہمے حالا وتارا یلا دیاں، چدو آ دیم نی من اشانا دست پر نہ کناں۔ فرمائنیتی، وإعفاء اللحية سنت خلیل، سنت محمد، کہ ریشانا معافی بدیتاں۔ ارے دنیا یارا مچارے، دنیا ءِ خوش کنگ ءِ رندا مروئے، وتی نبی محمد ءِ دلا خوش بکنے۔ محمد سک ناراض بی وقتی آئی سنتاں پامال کنے۔ فرمائنیتے، اے پنچیں چیز وا ہما سنت ابراہیم ءِ کہ سر ءِ گوما تعلق دارن، دگہ پنچ چیز ہمایا کہ اے دگہ بدن ءِ گوما تعلق دارنت، آ کجام انت؟ فالختان، فرمائنیتی ششمی ہمائیں کہ مردم وتی اولادانا سنت بکنتی، ختنہ بکنتی، سنت بکنتی، سنت خلیل، حضرت خلیل سنتیں کہ وتارا ختنہ کتا، وتارا سنت کتا۔ لیکن اشی واسطہ چو مبی کہ یک سنتی زندگ کنگے واسطہ ہزارانی سنتانا پامال بکنے، ہزارانی سنتانا برباد بکنے، خبردار اے کشکا نروئے۔ ارے بجا بئیشیا، بئی خاطرا کہ تئی چکے سنتیں، بہ چکی سنت خاطرا تو شیطان خوش کنگائے، تو ناٹک و باسکوپ کارے، تو مردمانی دیما ناچ و گانے مجلس کنے، تو جنینانی شعر و شاعری کنائینے، بئی خاطرا کہ من محمد سنت زندگ کناں، وتی چکارا ختنہ کناں۔ یاد بکاں، گڑا ای سنت زندگ کنگ نبی تی مقصد اشت کہ من سنت زندگ کناں تاکہ منی نبی محمد راضی بی بی، لیکن تو ہزارانی کار پدا ہنچیں کنگائے کہ رسول دلارا ناراض کنگائے۔ فرمائنیتے کہ ختنہ کنگ چکانی سنتیں اور ہفتمی چیز چی ایں؟ والاستحداد۔ فرمائنیتے کہ ناپگا چی چیر وتارا صاف کنگ، صفائی کنگ، یہ ہم سنت خلیل ایں، سنت حبیب ایں۔ اور ہشتمی چیز چی ایں؟ فرمائنیتے ونتف الابط، بغل چیرا صفائی کنگ وتی، ای بھی سنت خلیل ایں، سنت حبیب ایں۔ ارے سکانی پیما مبیتاں کہ وتارا گویا خراب بدارے اور بغلانی چیرا بدبو پیدا ببی۔ وقص الاظفار، اور یکی اشیں کہ وتی ناخنانا بچنے۔ حضور فرمائنی، ابراہیم سنتے کہ دست و پاد ناخنان بچنے، لیکن انگریز سنتے کہ جنین وتی دستانی ناخنانا چو مثل جن پیما دراج بکنا، سربرا سوریں رنگ بجنا۔ عزیزان محترم، چونیں گویا کوریں زمانہ اتکا، چونیں الٹیں زمانہ اتکا، ہر یک گویا کہ نوکیں زمانہ جنینانا برو بچار کہ اشانی دست لنککانی ناخن قدے گویا کہ انچی انچی دراج بین۔ ای نان چون ورا؟ ای چہ پیما گویا کہ وتی گویا پاکی اور پلیتی ء گشینا؟ اے دے ناخنانی چیرا چہ پیما گند و غلاظت جمع بیتی، آیانا صاف چون کننتے؟ سنت انگریز رندا روگا ہے، سنت محمد اش ترک داتا۔ اے ہم گویا کہ دنیا ء رنگیں کہ گندئیں چیز مرچی مردمانی نظر ء خوب گندگ کئے اور آ کہ شریں چیزے آ مردمانی نظر ء خراب گندگ کئے۔ تو بہرحال عزیزان محترم، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی امتانا ذرہ ذرہ نصیحت کتا، ذرہ ذرہ سمجھائینتگے کہ ہما امانتے، ہما ذمہ داری کہ از جانب پروردگار کلمہ گویانی سرا ایر کنگ بیتا، امتانی سرا ایر کنگ بیتا، محمد گا بایدیں کہ آئیا را پورا بکنن۔ انچو کہ اللہ تعالی کلام پاک توکا فرمان کاں، إنا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين